بسم الله الرحمن الرحيم ابن خدای پر دلوان کار والسماء والطارق خود سیند بعسمانیت خود و پویسته را ابشف ات وما أدراك ما الطارق وما تو چت زانی افستیره چند یا مزنه النجم الثاقب او ستیره کا گش و رهنه إن كل نفس لما عليها حافظ نین نفسک اگر ملیاکتک زیروانی لنکتو کریارتو نپارزد فلينظر الإنسان مما خلق و جاو مروف باوریه پرابونا پشتی مرنه نئینت بلا برخو بدته کانه اوش چهات یا آفراندن خلق من ماء دافق او اج چپکه که آوه یا پلز اد ایتا هاوتن تمال بچی کی دایه هات یا آفراندن يخرج من بين الصلب والترائب او چپک اشناف برا پشتا ظلامی و سنگ جنه درد کود إنه على رجعه لقادر اندی او خدایا یه مروف آفراندی ادشت پشتی مرنه دوباره وی زندی بکد يوم تبلى السرائر روژا تشتید وشارتی آشکرات بن و تشتی چاک اجیه خراب جداد بد فما له من قوة ولا ناصر مرووی چه هزک نابد خوبه بپارزد اوی چه پشتوان جنابن عذابا خودش وی دیر بکد والسماء ذات الرجع و سیند بوی عسمان باران دوباره دزفرینت والأرض ذات الصدع و بوی عرد شینکاتی او شق کری إنه لقول فصل اندی قرآن گوتنه که ناف برت اخت ناف برا حقیه و نحقیه دا وما هو بالهزل و او ترانانینه إنهم يكيدون كيدا اندی اونیت دروی به پیغمبری و قرآنت کن فیلبازی و پیلانگیریت کن دا به فیل خو حقی پیچ بکن وأكيد كيدا و از فیلت کم دا حقی بسر بخم اگر خو کافرا پی نخوش بتجی فمهل الكافرين أمهلهم رويدا و جاتو ای پیغمبر لزه ات داخواست کرنا عذاب دانا واندا نکه بله دلیوه بدوانو بره خو بده و لزه نکه تو دبینی چه عذابو ته چون دب سر واندا ایت